عسلامة ومرحبا بكم الناس الكل في فيديو جديدة. نتصور الموضوع باش يعجبكم على خاطر باش نحكي على الشحم اللي في الكرش وكيفاش نتخلصوا منه. دونك الموضوع هذا يهم النساء ويهم الرجال، باش نعطي الاسباب اللي هما سبب في تكوين الشحم اللي في الكرش، وخاصة باش نوفى بالنصايح باش كيفاش نتخلصوا من الشحم هذايا. إذا كان عجبتكم الفيديو n'hésitez pas à liker et à partager donc à vos amis, à votre famille, ou ما تنساوش باش تخليوا لي des commentaires en bas donc de la vidéo, vos suggestions, vos remarques ou des propositions d'autres sujets. Je n'hésiterai pas معناتها à vous satisfaire إن شاء الله. باش نحكي على graisse du ventre. Comment éliminer les graisses du ventre. هو موضوع هام. برشا ناس عندهم الكرش معناتها فيها برشا شحم. Ça ne veut pas dire qu'ils sont obèses. Donc on peut être en surpoids et ne pas avoir de ventre, comme on peut avoir un poids normal et avoir du ventre. Comme on peut aussi avoir les deux, le surpoids ou l'obésité et le ventre. Donc la graisse du ventre, elle se distingue en deux catégories. Donc la graisse sous-cutanée اللي تحت الجلدة اللي ماهيش مضرة لكن ماهيش très esthétique non plus. Elle n'est pas très dangereuse pour la santé. Elle a juste un petit rôle qu'elle libère la leptine اللي هي l'hormone qui régule le poids. وفما فيديو سبقت وحكيت على شنو هما les hormones de la faim et les hormones qui contrôlent le poids. فيها زيد une autre hormone qui régule le taux de sucre. Mais bon, ça s'arrête là. Elle n'a pas un rôle très important. C'est juste une graisse inesthétique qu'on peut enlever en faisant attention à ce qu'on mange et en faisant du sport. Comme la graisse viscérale, c'est une graisse intra-abdominale موجودة لداخل وتمس الأعضاء الموجودين au niveau de l'abdomen, donc en particulier, donc ça peut être le cœur, les artères, le foie, surtout les reins, les ovaires. Les ovaires polykystiques. Donc cette graisse-là, elle libère par contre des substances qui sont actives, des acides gras qui sont pro-inflammatoires, donc مضرة rien que par la qualité les sécrétions تاعها، ومضرة زادا بما انها تغلف في الكبده، والكبده مشحمه ماهيش حاجه مرغوب فيها وقت اللي الانسان يحب يكون في صحه جيده. Elle présente aussi cette graisse viscérale, elle contribue à la résistance à l'insuline. وعندي des vidéos سابقة حكيت فيهم على الريزيستانس à l'insuline ومن السبب الكبير نتاع الريزيستانس à l'insuline هو الشحم في الكرش. d'ailleurs أي إنسان عنده شحم زايد في الكرش راهو عنده ريزيستانس à l'insuline. Bien évidemment, ou globalement, les graisses elles augmentent les facteurs de risque de plusieurs maladies, les maladies coronaires, le diabète de type 2 et ما نحبش نزيد نسمي الأمراض الأخرى اللي هي تنجم تكون سبب فيها. دونك الحمد لله اللي فما طريقة وباش نعطي نصائح كيفاش نتخلصوا من الشحم اللي في الكرش. كيفاش نعرفوا رواحنا معرضين لخطر الجريس فيسيرال اللي انا نحكي عليها. دونك بالنسبه للراجل اذا كان يفوت 102 سنتي معناتها كيقيس او نيفو دو لومبيليك هنايا ويلقى اللي فات 102 سنتي راهو عنده اوبيزيتي ابدومينال. للمراه اذا كانت تفوت 88 سنتي راهي كيف متعرضه للجريس ابدومينال. 88 سنتي ça veut dire la taille 44. Donc إذا كان عندنا تاي أكبر رانا دخلنا في l'obésité abdominale. شنو هما لي كوز دونك نتاع الشحم هذايا ولا تراكم الشحم هذا في الجسم؟ على خاطر كيما حكيت لا غريس ابدومينال اي ان بروسيسوس باثولوجيك، ماهيش حاجه اللي واحد يسكت عليها ويقول لك لا ما يسالش ما عندي شيء سي بون ولا غالبا هذيك فورمه عائليه ولا سي جينيتيك. لا، تجي من الماكله. La graisse abdominale elle est due à une mauvaise alimentation. Les causes sont très nombreuses. أول حاجة c'est la surconsommation de produits industriels et emballés. اللي نشيلوهم حاضرين في الباكوات ملفوفين يتباعوا dans les rayons des supermarchés وناكلوهم لا نعرفوا قداش فيهم السكر، لا شنو أنواع الزيوت المتكونة بها، لا شنو هي نوع الفارينة اللي في وسطها، لا شنو أنواع السكر. Donc tous les produits industriels sont la cause numéro 1 de la prise de poids au niveau de l'abdomen. Les boissons sucrées,
معناتها لي جو دو فروي لي صودا لو تي لي تي لي كافي سكري لي سموثي لي قداش باش نسمي اللي فيه السكر كله اللي تشرب بسهوله واللي يتاكل زاده. عندنا زاده لي زوي ترانسفورمي، ما ننساوش اللي اشتغل لاندستري تستعمل دي غريس ترانسفورمي، معناتها ماهمش دي غريس ناتوريل دونك تلقاهم بولي انساتوري ولا دي غريس ترانس سامحني اللي هما تري دونجوروز بور لا سانتي كيما المارغارين لي باتات تارتيني كيما النوتيلا ايتترا ايتترا. عندنا لي بيسكوي et les viennoiseries, donc tout ce qui est croissant, tout ce qui est biscuit, mais tout ce qui est également pizza, du commerce. نحكي يعني مش كيما واحد يحضر في داره ويعرف شنية المواد اللي باش يستعملها وإنسان يشريهم حاضرين مصنوعين بالمواد اللي ما يعرفش بالضبط شنو اللي فيها. مش وفم بيان سور لي غلاس لا باتيسري، يعني انا مش باش نقعد نسمي الكل نعرفوا معناتها الا كان باش نحاوصلوها سو سون لي زاليمون اندستريال اي امبالي. السبب نمرو 2 هو لا كونسوماسيون دالكول، استعمال ولا شرب الكحول اللي هو مخطر برشا على الشحم اللي موجود او نيفو، دونك هو مخطر على الكبده اول حاجه ويزيد يكون الشحوم اللي يعني تقعد فيه على مستوى البطن. دونك الكحول راهي ماهيش معناتها اول حاجه لازمنا نحيوها الا كان نحب نذوبوا الشحم اللي عندنا في الكرش. فما بالنسبة للمرأة خاصة لي ديزيكيليبر هرمونو، احنا نعرفوا مع العمر المرأة تزيد في التور دو تاي على خاطر عندها ان ديزيكيليبر في الراسيو معناتها دي هرمون نتاعها لي استروجين تستوستيرون، وعندنا زاده الهرمون دو ستريس اللي تكبر مع الوقت اللي هو الكورتيزول، وهو زاده من الاسباب اللي يكون الشحم في الكرش. دونك كي نقولوا ستريس يسمن ماهيش كلمه غلطه، لكن ستريس فما افرازات هرمونيه، لكن زاده فما ادمان على اكلات يخليوك باش تنحي ستريس، كو سوا ادمان على الكحول والا ادمان على السكريات. لا كاتريام كوز سي لا سيدنتاريتي. لا سيدنتاريتي معناتها ما ثم قله الحركه الجسديه، لا فما لا سبور لا مارش لا كارديو لا ميسكولاسيون، نهار كل احنا قاعدين يا نخدموا على كرسي يا ما نتحركوش يا ممدودين، هذاك الكل زاده يعاون باش معناتها احنا ناكلوا غلط ونزيدوا ما نتحركوش، سو كي فيك لا كونسونطراسيون دو غريس او نيفو دو لابدومين ساكسنتوي انكور. الوغ تو باش نتعدى النصائح، بعض النصائح اللي هما يعاونونا بور معناتها ديستوكي لا غريس ابدومينال، خاطر هي لي ستوكي وحلة راديكا. بور لا ديستوكي il faut avoir une hygiène de vie. donc l'hygiène de vie اللي ديما نحكيو عليها في كل فيديو راهي elle est valable pour toutes les pathologies et tous les processus اللي نحكيو عليهم. معناتها ما فماش hygiène de vie خاصة بالسكر، hygiène de vie خاصة بالشحم، hygiène de vie خاصة بالسمين والا راهو l'hygiène de vie elle concerne tout le monde. donc lorsqu'on suit une hygiène de vie on a forcément de bons résultats à tous les niveaux et surtout في الgraisse localisée اللي نحكيو عليها la graisse du ventre. donc il faut اول حاجه consommer des fibres solubles، يعني هما لي فيبر هما الالياف، والالياف اللي قابله للذوبان، c'est-à-dire les fibres qui forment un gel. انا عملت deux vidéos concernant les graines de lin ou les graines de chia وهما ce sont l'excellent exemple de fibres solubles، لكن موجودين في التفاح زاده في الخضره، يعني اي حاجه تكون ان جيل هكا تولي معناتها كوم ان جيل au niveau de l'estomac نسميوها une fibre soluble، c'est-à-dire ما تخليش الشحم يدخل للجسم وتنقص سورتو في الشهيه وتخلي الانسان ياكل في كميات اقل ومن غير ما يكون امتصاص معناتها السكريات بقوه. éviter le gras trans، ما نعرفش الكلمه هذه نعرفوها ولا لا. le gras trans ce sont donc du gras industriel، ماهوش موجود في الطبيعه. توا في الطبيعه شنو نلقاو لي غريس ساتوري ولي غريس بولي انساتوري، يعني نلقاو معناتها الزبده ولا الشحم اللي موجود في اللحم اللي هو حاجه طبيعيه، والا لي زويل اللي هما زيوت نباتيه الاصليه كما زيت الزيتونه، لكن ما نلقاوش في الطبيعه المارغرين اللي هي نتيجه معناتها une industrialisation. donc les graisses trans ce sont du gras industriel transformé qui n'existe pas dans la nature et qui est très hétérogène. هو السبب الاولاني في معناتها في تصلب الشرايين. il faut consommer des protéines زاده
حاجة من الحاجات اللي ننصحوا بها لفقدان الشحم au niveau abdominal c'est d'avoir une consommation de protéines adéquate c'est-à-dire الكميات اللازمة بالنسبة للشخص دونك هوني أي إنسان لازم يتصل بشكون يعاونه باش يعرف قداش عن الوزن نتاعو وقداش يلزمو من جرام بروتين في النهار حسب الوزن نتاعو حسب الماس مسكولير نتاعو وحسب الشحم اللي موجود في الجسم نتاعو. بالطبيعة احنا on a les moyens de détecter le taux de graisse viscérale. Il faut gérer le stress. كما حكيت قبيلة le cortisol est une hormone du stress et elle fait grossir donc bien évidemment إلا كان تحب أنت تبعد على الإفراز المادة هذية اللي هي تسمن لازم تبعد على الستريس و bien sûr il y a beaucoup de techniques qui peuvent aider les personnes à se déstresser. Ce n'est pas donc le thème de cette vidéo mais je vous conseille tous de vous déstresser en suivant des techniques bien précises. Il faut réduire le sucre. Donc السكر هو من أخطر معناتها المواد اللي هي تكون سبب في السمنة وخاصة في السمنة اللي دايرة بالكبدة واللي في معناتها دايرة بالأمعاء والكبدة. Il faut faire du sport. Donc il y a deux sports. Le cardio ou la musculation. Je conseille pour les femmes de plus de 50 ans de faire plutôt du cardio على خاطر ينجم يعاونها لفقدان الشحم اللي في الكرش على الأقل 3 مرات في الأسبوع كان نجمت 5 مرات في الأسبوع. Par contre la musculation elle est très intéressante aussi. Étant donné que la musculation va augmenter la masse musculaire, donc chaque fois qu'on a une masse musculaire importante, on fait moins de réserve de graisse. Donc le muscle يعاوننا باش نحرقوا الشحم ونصيحة هايلة باش نعطيها زيادة عن فينيغر دو سيدر اللي حكيت عليه قبل بربي انتغري لو دون فوتر اليمونطاسيون. راهو خل التفاح عنده القابليه فيه لاسيد اسيتيك اللي حكيت عليه في فيديو اخرى عنده القابليه باش ينقص في افراز الانسولين دونك امتصاص السكر ويذوب الشحم سورتو اللي معناتها او نيفو دو لابدومين. دونك كيما حكيت في السابق كيف نشربوا كاس ماء فيه مغرفتين خل التفاح قبل الفطور وقبل العشاء ينجم يعاوننا على تنقيص الميزان وهذا راهو ناتج على دراسات علميه انا شفتها مش معناتها تجربتي انا الشخصيه وحدي راهو فما دراسات علميه معناتها يركزوا برشا على لي بيانفي دو فينيغر دو سيدر dans une cure d'amincissement au niveau de l'abdomen. Et privilégier le probiotique. Les probiotiques هما المواد النافعه الكل اللي تخلينا نهضموا بسهوله. خاطر انا راهو اليوم حكيت على لي غريس فيسيرال اي لي غريس دو فونتر ما حكيتش على انتفاخ البطن باللي غاز خاطر هما زوز مواضيع يختلفوا. نجم يكون عندي كرشي كبيره خاطر عندي برشا غاز نجم يكون عندي كرشي مشحمه انا اليوم ركزت على الكرش المشحمه. دونك بريفيليجي لي بروبيوتيك سي سورتو بور اسوري اون تري بون ديجيستيون وما يتلاقاوش وقتها ترسي معناتها لا يزي انا عندي شحم ولا يزي عندي لي غاز سو كي في كو ابري سا في فريمون ان انورم تور دو فون. الوغ لي بروبيوتيك هما المواد اللي تعاون الامعاء على الهضم موجودين خاصه سميتهم زاده ونذكر اللي عندي فيديو حكيت عليهم. دونك لي بروبيوتيك كيفاش معناتها assurer une excellente flore intestinale, mais sachez généralement que ça tourne autour d'une alimentation saine, riche en fibres, en fruits, en quelques noix, manger معناتها une assiette équilibrée et surtout mâcher lentement.